السلام عليكم، هذا احسن اختيز بيبي معكم اون ديريكت دو رباط. سميتي يوسف، يوسف اقدي، وشني او ماروك دون السود اي مينتانوت بادو با ديليكتريسيتي لا غير بو سول يا بو كون سي بور دو فري اسكو جي دي دون لي فيت مات سي ريال. تي برون لو تابلو او ديبار راه اون اي با اون با با ريوسير، ما غنديرو والو في حين وغنبقاو تما غنموتو تما. جي غراندي كوم سا اي مالغري تو جي سي دو ريستي فور، جي سي دو ريستي فور باش نحيد ديك ديك لا روبوستيس تاع تاع الشلوح. كنت في المدرسة ولكن وبدا ماما جي لاشي لافيغ، ما نكذب عليك جي لاشي لافيغ باسكو كان عندي واحد الاسبري روبير، جي جوري كو جالي فيغ كيك شوز، جالي با كيتي ليكول بور ريان فيغ. بيتي تابتي بديت نغني، بديت شو رونتخي دون دي ديسبوزيتيف فرنسا، dans des dispositifs d'aide à l'écriture. Ça, c'est très important. Tous les jours, j'essayais d'avoir un petit peu d'argent pour acheter du matériel. J'ai fait une première chanson, une deuxième chanson, et depuis, j'ai pas... Je vais faire ça. Cette année, il faut que je passe cette étape. À aucun moment, avec le حلم, تغني بحال في موازين تاريف على سنيفو لا ولا داكشي، جلي جامي لاشي. لو بلوز امبورطون تبقى تعمر نيتك وتبقى الايمان، تو غارد لا فوا، تو غارد لا فوا اي تافونس، تو كخوا ان سكو تو في. Et de te dire que s'il y a une personne qui peut faire en sorte que tu vas t'arrêter, la seule personne, cette seule personne, ce sera toi. Partir de l'harche et se retrouver à ma voisine. Donc tu peux le faire, n'importe qui peut le faire. Si je l'ai fait, je suis comme toi, je suis un jeune comme toi.